ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى غادىر روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2022-يىل 1-ئاينىڭ 22-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى بۇ لېكسىيەدە پەۋقۇلئاددە بىر ئىش دەپ قارايدىغىنىمىز يىل بېشى دەيلى. ھازىر پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگىلى توپتوغرا بىر يىل بولدى. توپتوغرا بىر يىل بولدى. يىل بېشى دەيلى، يەنى 2022-يىلنىڭ يىل بېشى. دەل مۇشۇنداق ۋاقىتتا تۈنۈگۈن جۈمە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى ئەن تيەن ۋېنشيۇڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزۈپ، بۇ سۆھبەتتە خوڭكوڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى تىلغا ئالدى، ۋەتەنداشلار. يىل يەنە ئۇيغۇر، خوڭكوڭ دېگەن ئىسىم بىلەن باشلاندى. بۇنىڭدىن ئاۋۋال بىز سىلەرگە سۆزلىگەن ئىدۇق، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى نەپەر دۆلەت مەجلىسى ئەزاسى جېيمىس ماكگاۋېرن ئاۋام پالاتاسى، مارك لى سېناتور كېڭەش پالاتاسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىغا خەت يېزىپ، سەن تەييارلىغان ماتېرىيالنى، مەسىلەن، ئۇيغۇرىستان كىشىلىك ھوقۇق توغرىسىدا ياكى جېنوسايد ياكى سويقىرىم توغرىسىدا، ئىنسانىيەتكە قارشى جىنايەت توغرىسىدا تەييارلىغان ماتېرىيال، دوكلاتنى ئەمدى ئېلان قىلىدىغان ۋاقتىڭ كەلدى. يەنى ۋاقىت جۇڭگودا ئولىمپىك قىشلىق مۇراسىم باشلىنىشتىن ئاۋۋال ئېلان قىلىسەن، دېدى. بۇ بىرىنچى كاتتا خەۋەرغۇ، سۆزلىدۇق سىلەرگە، ۋەتەنداش. ئىككىنچى، تۈنۈگۈنلەردىن سۆزلىدۇق، 20-كۈنى فرانسىيە پارلامېنتى تۆۋەن پالاتاسىدا ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرلارنى جېنوسايد، يەنى سويقىرىم قىلغانلىقى ۋە ئۇيغۇرلارغا قارشى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەنلىكىدىن ئىبارەت مۇشۇ پاكىتلار ئاساسىدا فرانسىيە پارلامېنتىدا ئۇيغۇرلار توغرىسىدا قارار ماقۇللانغانلىقى، يۇقىرى ئاۋاز بىلەن قارار ماقۇللانغانلىقىنى ۋەتەنداشلارغا سۆزلىدۇق. بۇنى، ئەلۋەتتە، فرانسىيەدىكى سىياسىي پائالىيەتچىمىز دىلنۇر رەيھان خانىم، مەسىلەن، پارىژ ھۆكۈمەت بىناسىنى كۆك بايراقنىڭ رەڭگىدە رەڭگە كىرگۈزەلىگەن پائالىيەتچى دىلنۇر رەيھان خانىمنىڭ پائالىيىتى ۋە باشقا فرانسىيەدىكى ۋەتەنداشلارنىڭ پائالىيىتى ئارقىلىق مۇشۇ مۇۋەپپەقىيەتنى ئۇيغۇرلار قولغا كەلتۈردى دەپ تۈنۈگۈن سۆزلىدۇق. بۇ ئىككىسىنى قوشقاندا، بىرىنچىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بارچېلەت خانىمغا يېزىلغان ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى نەپەر دۆلەت مەجلىسى ئەزاسىنىڭ ئوچۇق خېتى. ئىككىنچىسى، 20-كۈندىكى فرانسىيە پارلامېنتىدىكى ئۇيغۇر توغرىسىدىكى قارار لايىھە يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللىنىشى. بۈگۈن ئەمدى سىز قارايسىز، تۈنۈگۈن 21-كۈنى، جۈمە كۈنى، ئۇلۇغ بىر كۈندە دەيلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى ئەن تيەن ۋېنشيۇڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزدى. بۇ سۆھبەتتە چۆرىدىگەن ھالدا، يەنى بېيجىڭنى، جۇڭگونى چۆرىدىگەن ھالدا پىكىر ئالماشتۇرۇپ، ئاخىرى ئۇيغۇرلار ۋە خوڭكوڭ توغرىسىدا توختالدى. ئىزچىل ھالدا ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرلارنىڭ قىرغىن قىلىنىشى دېگەندەك مەنىدە، رەسمىي ئۇ سۆز ئېلىنمىغان بولسىمۇ، مەنىدە ئامېرىكا توختىماي پائالىيەت قىلىۋاتىدۇ، سۆزلەۋاتىدۇ، سىياسەت چىقىرىۋاتىدۇ دېگەن مەنىدە سۆزلىدى. بۇنىڭغا ھەم ياپونىيە قوشۇلدى. ياپونىيەنىڭ ۋەزىرى ئەن تيەن ۋېنشيۇڭ قوشۇلدى. بۇ يىلنىڭ بېشىدا ئۇيغۇر دېگەن ئىسىم ئۈستىدە كېلىۋاتقان ئىش. مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، مەيلى فرانسىيە پارلامېنتى، مەيلى بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن، ياپونىيەنىڭ ۋەزىرى ئەن تيەن ۋېنشيۇڭ ئۇيغۇر، خوڭكوڭ مەسىلىسى توغرىسىدا سۆھبەتلىشىپ، ياق، سۆھبەت جەريانىدا شۇ قاتاردا شۇ مەزمۇنلار توغرىسىدا پىكىر ئالماشتۇردى، ۋەتەندىشىم. بۇ ئاجايىپ مۇۋەپپەقىيەتلىك ھەرىكەت. يىل بېشىدا، 2002-يىلى يىل بېشىدا، ئېھتىمال بۇ بىر بېشارەت خاراكتېرلىك سىياسەت بولۇشىمۇ مۇمكىن. بۇ بىر دۇنياۋى خاراكتېرلىك يەنە بىر سىياسەت كېلىشى مۇمكىن ئۇيغۇرلار توغرىسىدا. ئەمدى سىز بۇنى شۇنداقلا چۈشەنسىڭىز، شۇنداق ئويلىسىڭىز، بۇ توغرىدا شۇنداق پىكىر قىلسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى شۇ ئىدى. ھازىر مۇھاكىمىنى سۆزلىۋەتتۇق باشتا. بۇنىڭ ئۈچۈن بىزنى كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم.